ادا کہ مرچی ما اوشتاتگاں، اے گورنمنٹ ہائی اسکول کلگ کلانچ ایں۔ اے سک باز، کلگ کلانچ چونا سک باز قدیمی شہرے۔ اے اسکول ہم سک باز کوہنیں اسکولے، بلے مرچی اے اسکول ءِ تہا جتا جتائیں جیڑہ استاں، ادا ٹیچرانی کمی ایں، ادا گونڈوانا، ادا نودربرانا آ حساب ءَ آسراتی نہ رسگا ایں وانگ ءِ واسطہ۔ نوں بیا ما شمارا بریں ادا گونڈوانی گوما، نودربرانی گوما حال احوال کنیں کہ آنی ادا جیڑہ و جنجال چی ایں۔ ادا مسئلہ استن کہ ماسٹر نے و وانگ کمی مئے کرا، مارا ماسٹر بدنتیں، مارا شریں تعلیمی ملیتیں۔ مئے کرا استیں ٹیچر کمی انت اور ہسٹری ءِ ٹیچر نیست انت، فزکس ءِ نیست انت، میتھ ءِ نیست انت اور اسلامیت میں گرگ بیگا نہ انت۔ و مئے شری ءَ وانگ بھی شر نہ انت، نوں باز ویک ایں۔ او وانگ چیا ویک ایں مثلاً؟ وانگ ویک ایں کہ ماسٹر نیست ایں۔ ماسٹر یک و دو سئے ماسٹر ایں، دو سئے پرائمری ئیگاں، آ ادا وانین، آ وانین نہ باں، ادا آ اودا وانین، ادا وانین نہ بیتیں۔ اور یہ کستے لائبریری کمی ایں، ما کوشش بکناں و ہمدا وتی علاقہ ہمدا بواناں اور چیزے بسکاں، چیزے سرچ بکناں۔ سر، جنکانی اسکول ءَ ٹیچر نیستیں، ما ادا اتکگیں وانگ ءَ بچکانی اسکول ءَ۔ اسکول گرلز ہائی اسکول آئی بیتا، بلے آئی ءَ ٹیچر بہ بیتیں اور آئی ءِ توکا ما جنک بھی بواناں۔ بوائز ہائی اسکول کلگ کلانچ اسٹوڈنٹ آں، مارا ٹیچر نیستیں، پی ٹی I نیستیں، ایس ایس ٹی نیستیں، اینڈ میتھمیٹکس بھی ٹیچر نیستیں، لائبریری نیستیں، شیڈ نیستیں، ہمارے سن سخت ضرورت ایں۔ ٹیچر بداں، ما ٹیچر سخت ضرورت ایں، ادا بھی ٹیچر گرلز بوائز ہائی اسکول بھی ٹیچر ضرورت ایں و آدا بھی ٹیچر ضرورت ایں۔ ما ٹیچر سخت ضرورت ایں، ما ٹیچر لوٹیں، ما ٹیچر بداں، باید ایں سرکار چی ہمشی ما ٹیچر بداں۔ ما ہمے لوٹاں کہ مارا یک یو فون ٹاورے بداں تاکہ ما انٹرنیٹ ءَ چیزے وانت بکناں، و انٹرنیٹ ءَ ما کنیکٹ بوت بکناں، چیزے ہرچ سمجھے اسکول ءَ نئیتیں و انٹرنیٹ ءَ سرچ بکناں، بواناں۔ مارا یو فون ٹاورے بداں اور ما لوٹاں مئے 10تھ کلاس ءَ 9تھ ءَ یک وزٹے بھی بداں، ڈن ءَ شہرے ءَ ما وزٹے ءَ برواں۔ انو مئے کرا کہ نیٹورک کمی، مئے کرا وانگ کمی، ہر کا موبائل چو وانگ، مئے کرا نیٹورک کمی۔ مئے کرا استیں کل 16 ٹیچنگ اسٹاف ایں۔ انی رننگ کہ مئے کرا استیں ٹیچر شش آں۔ یا دو جی وی آں، دو جی ای ٹی ایں، یک پی ٹی، سی، ڈی ایم ایں اور یک کہ من ایس ایس ٹی آں۔ نی مستریں مسئلہ ایش ایں کہ دا مئے کرا استیں خاص کر سائنس، ایس ایس ٹی سائنس نیست ایں۔ اور جی وی بھی شارٹیج ایں کہ چار جی وی دا دو استیں۔ اور جی ای ٹی بھی شارٹیج ایں کہ چار دا دو آں۔ اور پی ٹی I ایک اسکول مین اہمیں پوسٹ کہ ڈسپلن داری اسکول ئے گا، انتظامیہ ئے گا، اے مئے کرا نیست ایں۔ اور عربک بھی نیست ایں اور دومی کسے مئے کرا ایم کیو بھی نیست ایں۔ ہائی اسکول کلگ ءِ نودربرانی گوشگ انت کہ محکمہ ایجوکیشن ضلع گوادر ءِ افسرانی نادلگوشی ءَ چہ کلانچ ءِ دمگاں اسکولانی جاور ہال ہراب تر بوان آں۔ ساجد نور، وش نیوز، کلگ، پسنی۔